ساحل كم هاجر حزباو جنبار كم منجستي بتحت الزبل تيما كاب 21 كساب 23 مجابيت أب إمامي مقايد زغنيت إنبل زخري 3 عامات بدمساس وقاوز تزازيمو أبتي بزتفلالي مدباز معرقة إنبل كاوشت هاجرن وصان زمطو زيغاتات أبالات نايتن أم بدمساس جنبار سيميناو مبرق ساحل زتساتف أهاروتات كمون أبالات محبركم إيرتراوين أبزوباك إحي بحر السودان بأكوب تساتفهم مدبات إنبل زخري 3 عامات بدمساس وقاوز مئكاب عسكرين سماتاتن أبناي كبر بوتو معرفن وددر أجمال سئلاو مرئيتات قشات من محدارات كبابن كارنيفال من محدارات كبابن تكالاتن زتقال لنيروم وقاوز حدا كابتم نحر نتاوق أرسز بإرتران بدمساس البزيبولو أطوارن سراويتن عاتيقو ناستاد حموشت عامتات أب جنبار سيمينو مبرق ساحل عسكرو زنبرة سراويت مجزاتاوي سرعة در كوينو كاب 19 كساب 21 مجابيت 1984 بزتخايدة متقعتيو تدمسيسون كاب 17 مجابيت جميرو أوشت هاجر كمون أب كتماتها جدا رياضن نقصنا السعود عرب كوهاب زقني هاجراوي ملك فتنا كرأي درجة بعسران كلتن مجابيت تزازيمهم أبت فتنا بتقلالات شعت شحن شمون تميتن 53 دق أنستي زركبهم عسران حدن شحن شمون تميتن 50 زيجاتات كم زتساتفو زحبرت دايركتور معكل فتنا هاجراو بورد علوي تمرتي دكتور بسرات جبرو داغماي زفتنو كم زركبهم عبريهام نستاس عبا كاب تفتنتي اتوم زبزحو نايكال اي درجات مرتوم نمززام ابيت مرت وارساي كالو ساوا سرع تمرتي ككتاتلو زحاجه يكونون كلو تمهارو ابيات تمرتي تكنيكن كوميرسن تمهارو بيت تمرتي ايرتراوي محبركم جدا ريادن اب ماكلات مقرامن تحدثون سنبل صصراتن حزحزن زركبو ناي حق تعرمتي بولكم زتفتنو كمون اب نقطات افعبتن عسبن تمرتهم ككتاتلو صنحو تساتفتي مدب تمرتن عبيتي كم زخونو انصيرام حلافي كفل تمرت اجدلوت مقرامن تحدثون ايرترا كابتن باولوس منغستوني ارينا ابزابو حبريتا ناي حق تعرمتي كاب 2000 عام تمرت جميرو اب هاجراو ملك فتنا كالاي درجه كساتفو كم جمرو كموصيتو دما ناب كولجات زئتو ناي ديغرن دبلومان نتبي زرخبو بسرعه اكاديمياو تمرتهم تخاتاتيلهم تمريقهم سيبلاوي هيوتهم ممراح كم زبغو غليصهم دايركتور بيت تمرت ماكل مقرامن تحدثون سنبل ممهر برها عبازبي بوغنو لو معمد كاب ماكلات مقرامن تحدثون سنبل صصراتن حزحزن 29 ناي حق تقرمتي كم استفتنو 16 كاب اتوم ابت ماكل ابزركب بيت تمرتي كاب مبعتا كساب ماكل اي درجه استخاتاتلو زترفو دما درجات تمرتهم كعبيو ناي فتنا عدل زرخبو مخانهم ارديوم رقمنا نزلنا عدل تمرتي تطعيمنا مصا هيوتنا نابقون منقدي بمئزان نهزبنا منغستنا كنكحسينا زبروني حق تقرمتي اتو تامراندو نادان اتو زر مريم تولدن ناتا حزا منغستي ابلعلني حق تقرمتي بمسغان ني حق تقرمتي تفطيرلهم نزلو عدل تمرتي بغبو كتقاملو تلابيوم مريت مصحفتي بهل نباب بمعبال نقحت حبرت سب ام مبرخ بقندو دما ام مسرح ممهارن مستمهارن لعل تراي زلوو سلازي دما عمتاوي اب زنقد مريت مصحفت هاجرنا تمهارو بولقن بخفلن كبصحوم كتقاملون مانتي ترا ولدي وصانيو لو معمت نزكايد مريت مصحفتي ايرترا املكيتا وكيل ارينا ابسرا تولد زدالو تتصبالو إلسا تسفا مريم كتقربيا مريت مصحفتي إرترا هي ابن خلو أقاطاميتات بزبل تيمان كاب 28 مقابيت كساب 13 ميازيا أب استفلاليا كتماتات هاجرنا ككايد مخانو كاب كوميتا نايت مريت استرخبا حبريتا أملكيتوم بمسرت حبريتا اتمريت كاب 28 مقابيت كساب 6 ميازيا أب اسمرا كاب 11 كساب 13 ميازيا دمان أب كتماتات من دفرا كرن بارونتو متقوعن عصبن ككايديوم أوهادي كوميتا مريتا تو إيتا يسيفني إرينا بزهبو حبريتا كان دعلا مانايتا أو إندوستري مصحف زنطفو تكالاتن والكسباتن بتحسوهم ساتفو مريت مصحفتي بهلن باب نمعباي مخانو بملكات نايلو معمت مريت إكزيبيشن عودة زتين نتفتات تمهارو مشتا مصحفتي بزغور الواغان من لوات مكرون كم زتقال الحبيروم
እቲ ኣብ 2002 ዝጀመረ መደብ ተሳተፍቲ ፍርያቶም ከላልዩን ክሸጡን በጻሕቲ ድማ ናይ ምንባብ ባህሎም ካዕብዩን ድርኺት ዝፈጥር ስለ ዝኾነ ቁጽሪ ኣቕረብቲ ትካላት ካብ 15 ናብ 127 ቁጽሪ ነጋድያን ድማ ካብ 10,000 ናብ 80,000 እናዓበየ ምምጽኡ ብምብራህ ሎሚ ዓመት ኣብ ዝግበር ምርኢት መጽሓፍቲ ናይ ኤግዚቢሽን ቦታ ሰፊሑ ከም ዘሎ አብርሂሙ እቲ ምርኢት መጽሓፍቲ ኣብ ኣስመራ ብምትሕባር ማሕበር ኣብያተ መጽሓፍቲ ኣብ ተንካልኦት 5 ዞባታት ድማ ብምትሕባር ኣብያተ ጽሕፈት ሃማመት ከም ዝካየድ ብምግላጽ ኣብ ርእስቲ ዓመታዊ ብመንግስቲ ክግበር ጸንሐ 20 ሚእታዊት ምጉዳል ዋጋ መጽሓፍቲ ሎሚ ዓመት ኣቕረብቲ ትካላትን ውልቀ ሰባትን እውን ብገዛእ ፈቃዶም 10 ሚእታዊት ምጉዳል ዋጋ ገይሮም ምህላዎም ብምሕባር ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ማእከል ንዝገበሮም ምትሕባር ኣመስጊኖም ኣዋህዲ ኮሚቴ ምርኢት መጽሓፍቲ ኤርትራ አቶ ኢሳያስ የፋ መወዳታ ሕጽረት መጓዓዝያ ኣብ መደቦም ቀንዲ ዕንቅፋት ስለ ዝኾነ ፍታሕ ክናደየሉ ብምልካት ኣብቲ ምርኢት ኩሉ ዓይነት መጽሓፍቲ ስለ ዝርከብ ኣንበብቲ ነቲ ዕድል ክጥቀምሉ በጻሕቲ ድማ መጽሓፍቲ ንምግዛእ ጥራይ ዘይኮኑ ሃናጻ ሓሳባቶምን ርእይቶታቶምን ከካፍሉ ተላብዩ ምርኢት መጽሓፍቲ ኤርትራ ኣብ ኣስመራ ንመበል 13 ግዚኡ ኣብ ተንካልኦት ዞባታት ሃገርና ድማ ንራብዓይ ግዚኡ ክካየድ ምዃኑ ዝረኸብናዮ ሓበሬታ ኣመልኪቱ ስነ ስርዓት ቀብሪ ገዳይም ተጋደልቲ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ብርጋደር ጀነራል መብራህቱ ተክለአብ ባይናክ ብርጋደር ጀነራል አማኑኤል ሃይለ ሃንጆማ ከምውን ገሪም ተጋዳላይ ደሱ ተስፋጽን ድሕሪ ጽባሕ ረቡዕ 26 መጋቢት ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ክፍጸም እዩ እቶም ገዳይም ተጋደልቲ ኣብ ጽምብል ዝኽሪ መበል 30 ዓመት ምድምሳስ ውቃው እዝን ምፍራስ ግንባር ሰሜናዊ ምብራቕ ሳሓልን ንምስታፍ እናተጓዕዙ ብ20 መጋቢት ሰዓት 4 ፈርቓን ድሕሪ ቀትሪ ኣብ መስመር ባጽዕ እማህሚመ ከባቢ ኣብ ድርባቡ ብዘጋጠሞም ሓደጋ መኪና እዮም ተሰዊኦም ኣብ ዞባ ደቡብ ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ንዝርከቡ ካድራት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ኣብ ዘሰላስልዎ ፖለቲካውን ውድባውን ንጥፈታት ኣፍልጦም ንምዕባይ ዝሕግዝ ስልጠና ኣብ ከተማ መንደፈራ ተዋሂቡ ኣብቲ ንልዕሊ 400 ካድራት ዝተዋህበ ስልጠናታት ኣብ ኣገዳስነት ስነ ሓሳብ ፖለቲካን ውዳበን ሜላታት ስነ ኣእምሮዊ ኩናትን ኣገባብ መኸቱን ከምኡውን ምክልኻል ገበናት ዘተኮረ ኮይኑ ዓሚቑን ዝርዝራውን ትምህርቲ ከም ዝተዋህቦም ሓላፊት ውድባዊ ጉዳያት ግደፍ ዞባ ደቡብ ወይዘሮ ሳልሓ ኣድም ሓቢራ حلف ፖለቲካዊ ጉዳያት ግደፍ ኣብቱ ዞባ ኣቶ ተስፋይ ብርሃን በወገኑ ምዕሩይ ዝርግሐን ብቁዕን ማሕበራዊ ኣገልግሎታት ብምርግጋጽ ሓያል ቁጠባን ሃገራዊ ባህልን ንምህናጽ ልዑል ሱታፊ ህዝቢ ብፍላይ ድማ ካድራት ወሳኒ ምዃኑ ብምሕባር ኣብ ዝተዋፈሩሉ ዕላማ ብትግሃት ከገልግሉ ተላቢዮም ካድራት ምስ ህዝቢ ዝራኸቡ ማሕወራት ብምዃኖም ህዝቢ ትዞባ ንቤላ ቤለውን ሽርሕን ብንቕሓት እናመከተ ሰላም ከባቢኡ ኣብ መውሓስ ብዝሓየለ ንኽዋሳ ጎስጓሶም ክሐይሉ ድማ ኣዘኻኺሮም نقحتهم نمدرع استوابهم سلطنا عزوز أقداسنت كم زلوا وزتقصوا تساتفتي أب كل نتفتاتهم أب النتاوين كوينهم كقربوا ما أنتي فلتاتهم نمبرخ زحجز كتصال السلطنات كودبن مقصا قسيم صحفات كدالون أزخيرام أما زازم من سلطنا محدار زوبادو باتو إفريم قبر خرصوص نسلطنتي ورقة مسكر دحر معدالة بزسمعو قال كلهم زوطون مدبات بتساتفو كادرات سلزعوتو أب كل مدبات لمعسو تافيهم كحيلون أب هزباون منقستاون تكالات نزرائي قلتات أم إرام قديهم كبركتون تلابيهم وحلول التقاقم ماي نمتتاون كتصال نزواردو بروجيكتات نمو حسن زحجز بجنفر قرب ماي زوبا غاشبار كاستودبه ناي محدران تكنيكن سلطنا بكتما بارون تتوحيبهم علما نايتي كاب عدتات درت كيرو بيشاته اسوغي جيميل عدنا امنن تنشاين نزمتو 7 استوحبه سلطنا نتبسن كدخل محدران التقاقمان ماي زغاطم بلشا بروجيكتات قرب ماي زخصه شجر نمقلال مخانو زتقصه حلافي جنفر قرب ماي زوبا غاشباركا اتو هايله اسفها سلطنتي نزقسمو سلطنا بغبو كسرحلو اتحساسيبهم بمحدرا ماي زسلطنو اتو محمد ابو بكرن ويزورو كديجا حجن زقسمو سلطنا نتبسن كغدلت افلطو اب عدم كباخن صنحماي نمكتان قصالنت نايت بروجكت نموحاسن كم زحجزون بمتقاس نستمهرو اب غبري بمترغام لوطن ممصا كصعر مخانوم غليصوم بتكنيك كاب سلطنو اتو غبر مسقال ياريدن اتو ابراهيم داودن بغيدوم اتي بغبرن كلس حسابن استوحبهم سلطنا اب موترات ماي مبلشاو مزغاطن صغنا نمغبار كم زحجزون بملكات اتسلطنا صفوف محدرا ماين اتحزا بروجكتات ماين نممعبال عبي اقداسنت كم زلو ارديوم
ዋና ዳይሬክተር ክፍለ ህንፃን ልማዓትን መምሕዳር ዞባ ጋሽባርካ አቶ ሙሴ ምስግና ድማ ሙዳር ፕሮጀክታት ማይን ካልኦት ዓበይቲ ትካላት ማሕበራዊ አገልግሎትን ብዘይ ውሕል አጠቃቅማን ጽፉፍ ምሕደራን ቀጻልነት ክህልዎም ከምዘይ ክእል ብምልካት እቲ ዝተዋሃበ ስልጠና ኮም ሰረቱ ምሕደራ ማይ ብምትእትታው ቀጻልነቱ ዝተረጋገጸ ቀረብ ጽሩይ ዝስተ ማይ ክረኽቡ ዝሕግዝ ምዃኑ ኣነጺሮም ኣብ አልጄሪያ ክካየድ ኣብ ዝቐነየ ውድድራት ኤርትራውያን ተቐዳደምቲ ድሙቕ ዓወታት ከም ዘመዝገቡን ጸብለሊሎም ከም ተራእዩን ይፍለጥ። ትማል ሰንበት ኣብ ሚላኖ ኣብ ዝተኻየደ ውድድር ድማ ተቐዳደምቲ መርሃዊ ቅዱስን ዳንኤል ተኽለ ሃይማኖትን ተሳቲፎም ኣለዉ። ሙሉእ ትሕዝቱ ኣማኑኤል አልዓዛር ብመልክዕ ጸብጻብ ኣዳልይዎ። ትማል ሰንበት ኣብ ከተማ ሚላኖ ኢጣልያ ዝተኻየደን ኤርትራውያን ተቐዳደምቲ መርሃዊ ቅዱስን ዳንኤል ተኽለ ሃይማኖትን ዝተሳተፍዎን ናይ ሓደ መዓልቲ ውድድር ሚላኖ ሳንሪሞ ዴንማርካዊ ተቐዳዳማይ ኣሌክሳንደር ክሪስቶፍ ካብ ክለብ ካቱሻ ተዓዊትሎም 294 ኪሎ ሜትር ዝሸፈነ ውድድር ተቐዳደምቲ ንኽውድእዎ 6 ሰዓትን 55 ደቂቕን ይወሲድሎም ኣብ ቀዳማይ ዓመት ፕሮፌሽናል ዝርከብ ኤርትራዊ ተቐዳዳማይ መርሃዊ ቅዱስ ኣብ ከምዚ ዓይነት ርሕቀት ዘለዎ ከቢድ ውድድር ክሳተፍ ፋልማይ ኮይኑ 14 ደቂቕን 33 ካልኢትን ድሒሩ መበል 104 ደረጃ ሒዙ ውድድሩ ፈጺሙሎም ዳንኤል ተኽለ ሃይማኖት ግን ነቲ ውድድር ኣይወደኦም ነዚ ውድድር ክዕወተሉ ልዕል ግምት ተዋሂቦም ዝኣተው ስሙያት ቦላችስታታት ማርክ ካቫንዲሽ 50 ደረጃ ፒተር ሳጋን ድማ 10 ተርታ ሒዞም ውድድሮም ፈጺሞም ክለብ ኤምቲኤን ካብ ዘሳተፈቶም ተቐዳደምቲ ዝሓለፈ ዓመት ነዚ ውድድር ዝተዓወተሉ ጀርመናዊ ጂራርድ ሲዮልክ 9 ተርታ ሒዙ ውድድሩ ፈጺሙሎም ንመበል 105 ግዚኡ ዝተኻየደ ውድድር ሚላኖ ሳንሪሞ ብክላሲክ ተጸዊዖም ካብ ዝካየዱ ናይ ሓደ መዓልቲ ውድድራት ብበዳህነቱ ኣብ ቅድሚት ካብ ዝስርዑ እዩ ኤርትራዊ ፕሮፌሽናል ተቐዳዳማይ ፈረንሳዊት ክለብ ዩሮፕ ናትናኤል ብርሃነ ካብ ሎሚ ሶኒ 24 መጋቢት ጀሚሩ ኣብቲ ብበዳህነቱ ኣብ ቅድሚት ካብ ዝስርዑ ውድድራት ዝኾነ ቮልታ ካታሎኒያ ክሳተፍ እዩ ብዝሓኽሮም ተረርቲ ዓቐበታት ንብቕዓት ተቐዳደምቲ ብዝግባእ ካብ ዝፍትኑ ውድድራት ምዃኑ ዝእመነሉ ቮልታ ካታሎኒያ ሓደ ካብቶም ብወርልድ ቱር ዝልክዑ ዓበይቲ ውድድራት ቅድድም ብሽክለታ እዩ ዓበይቲ ፕሮፌሽናላት ጋንታት ናብዚ ውድድር ዘእትዎኦም ተቐዳደምቲ እቶም ኣብ ሰለስተ ዓበይቲ ውድድራት ግራንድ ቱር ማለት ቱር ዲ ፍራንስ ጂሮ ዲ ኢጣልያ ቮልታ ስጳኛ ክሳተፉ ዝሓፂዎ ምዃኖም እዩ ዝንገር ናትናኤል ብርሃነ ኣብ ወርሒ ጥሪ ተዓዋቲ ዙርጋቦን ድሕሪ ምዃኑ ኣብ ቱር ላንካው ዝረኣየ ብቕዓት እውን ብክለቡ ልዑል ጠመተ ስለ ዝተዋህቦ ካብ ሕጂ ክሳብ ወርሒ ሰነ ተሰሪዕሉ ዘሎ ኩሉ ውድድራት በዳህን ብወርልድ ቱር ዝልክዓን ጥራይ ክኸውን እዚ ሓደ ስእሊ ዝህብ ናትናኤል ናብ ቱር ዲ ፍራንስ ገጹ የምርሕ ምህላው ዝሓለፈ ዓመት ኣየርላንዳዊ ዳንኤል ሞሬኖ ነዚ ውድድር ተዓዊቱሉ ምንባሩ ዝፍለጥ ኮይኑ እዚ ተቐዳዳማይ ክብሩ ንኽዕቅብ ንሩስያዊት ክለቡ ካቱሻ ወኪሉ መጺሎም ተዓዋቲ ቱር ዲ ፍራንስ 2013 እንግሊዛዊ ክሪስቶፈር ፍሩም ቀዳማይ ተጠማቲ ተቐዳዳማይ ክኸውን እንከሎ ኣብ ቱር ዲ ፍራንስ 2013 ካልኣይ ደረጃ በመሓዝ ንፍሩም ዝተወዳደሮ ኮሎምቢያዊ ናይሮ ኪንታና ድማ ብካልኣይ ዝጽዋዕ ተቐዳዳማይ እዩ ክልተ ግዜ ተዓዋቲ ቱር ዲ ፍራንስ ስጳኛዊ አልቤርቶ ኮንታዶር ዝሓለፈ ሳምንቲ ንዝተዛዘመ ውድድር ትሬኖ አድሪያቲኮ ተዓዊቱሉ እዩ ናብ ቮልታ ስጳኛ ቅኒዑ ዘሎ በዚ ድማ ንፍሩምን ኩንታናን ክብድሆም ትጽቢት ይግበር ፈረንሳዊት ክለብ ኢሮፕ ካር ኣብ ልዕሊ ኤርትራዊ ተቐዳዳማይ ናትናኤል ብርሃነ ዘለዋ እምነት ካብ ግዜ ናብ ግዜ ዓበይ መጽእ ከም ዘሎ ብእትሰርዓሉ ዘላ ዝተፈላለዩ ከበድቲ ውድድራት ምርዳእ ኣኻል እዩ